السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تلاميذي الأعزاء. Dans cette séance, je vais représenter le cours de circuit électrique simple et leur schématisation. Première année collège physique-chimie. On commence par l'électricité. Premièrement, circuit simple. Il forme à plusieurs composants. Il faut un générateur par exemple, qui va générer l'électricité. On représentait le générateur comme ceci dans un schéma. Donc générateur هو المولد هو المسؤول على التيار الكهربائي في الذرة. اتفقنا؟ نمروا les fils conducteurs. Il faut également des fils conducteurs qui vont relier les éléments de circuit entre eux. Ils sont représentés par simple liaison. Donc تكونوا أسلاك الربط في الذرة الكهربائية. Les récepteurs étant des pôles qui nécessitent un courant électrique pour fonctionner. Donc les récepteurs كيحتاجوا التيار الكهربائي باش يخدموا. دونك عندنا هنا مصباح الرسم ديالو اللي تيكون في المونتاج اي لو سامبول كما قلنا كيكون على هذا الشكل هذا، وهذا لو سامبول ديال لو موتور. دونك حتى لو موتور تعتبر ريسيبتور تيستقبل التيار الكهربائي. ندوزو l'interrupteur est un élément de commande de circuit. Il permet de fermer ou d'ouvrir le circuit. عنده الحق يسمح بمرور التيار الكهربائي. مرة تيكون مفتوح، مرة تيكون مغلق. مرة يسمح بمرور التيار الكهربائي، مرة ما يسمحش بمرور التيار الكهربائي. بالنسبة للغوبريزونطاسيون كما كنشوفو هنايا تيكون عندنا واحد المونتاج فيه جينيراتور وفيه ريسيبتور اللي هنايا عندنا لا لامب وعندنا لي فيل كونديكتور. وتيقول لك شيماتيزي لو مونتاج. دونك انت عرفتي كيفاش ترسم الجينيراتور بهذا الشكل هذا. لي فيل كونيكتي ها همايا لي فيل كونديكتور اي لا لامب الرسم ديالها كما قلنا هنايا تترسم على هذا الشكل هذا وفيها. Un circuit simple peut être fermé ou ouvert. Premier schéma. Lors un circuit fermé, cela signifie que l'électricité peut passer dans l'ensemble de circuits électriques car l'interrupteur est fermé. Le courant passé par la borne positive et revient à la borne négative. La lampe, dans ce cas-là, est brillée. Dans le deuxième schéma, on a l'interrupteur est ouverte, la lame est éteinte, le courant ne passe pas parce que l'interrupteur est ouvert. بالنسبة la deuxième partie, conducteur et isolant électrique. Conducteur موصل laissant passer le courant, par exemple l'aluminium, acier, cuivre, tout limitant. Isolant ne laisse pas passer le courant, par exemple plastique, bois, l'air. دونك هاد لابارتي ساهله ما فيهاش شي حاجه صعيبه سوى انك تميز ما بين الكونديكتور اللي هو يسمح بمرور التيار وايزولون الذي لا يسمح بمرور التيار الكهربائي. ندوزو للتروازيام بارتي. En passant par la troisième partie, circuit en série et en parallèle. بالنسبة premier schéma, on a une seule boucle. دونك ما كنردش البال L1 و L2 مي كنشوف لا بوكل كامله خاصني نلقى فيها اون سول بوكل كنقول راه مونتاج اون سيري. بالنسبه للمونتاج اون باراليل عندي
بروميير بوكل هي الفوقانية اللي فيها المصباح L1، والدوزيام بوكل هي الثانية اللي فيها المصباح L2. دونك بوكل برينسيبال et بوكل الثانية، دونك دو بوكل. بالنسبة لي بوان M et N ce sont des nœuds، نقط مشتركة ما بين البوكل برينسيبال والبوكل ودوزيام بوكل. وهضرنا على قضية ديال L1 إلا كان غريي تحرق مثلا، واش يسمح بمرور التيار الكهربائي ولا ما يسمحش. دونك قلنا لا، لان ما غاديش يخلي التيار الكهربائي يوصل للمصباح L2. دونك تنديرو في هذه الحاله كور سيركوي باش يشعل لينا المصباح L2. واش كنحتاجو هاد كور سيركوي بالنسبه للمونتاج اون باراليل الا تحرق لنا المصباح L1؟ لا. دونك هنا يمكن له يدوز التيار الكهربائي ل L2 بلا ما نحتاجو انه يدخل المصباح L1. بهذا نكون كتالينا هاد الدرس ديال الكتريسيتي. ندوزو دابا للتمارين، سلسلة من التمارين باش نفهمو هاد الدرس هذا مزيان.